2-ئۆكتەبىر كۈنى پارىژ ھەپتىلىك مودا كىيىم كۆرگەزمىسى ئاخىرلاشقان بولۇپ، بۇ يىلقى مودا كىيىم ھەپتىلىكىدە شىۋېتسىيە گراژدانى بولغان ياش لايىھىلىگۈچى لويىس سىن كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغىدى. ئۇ مۇھىت ۋە كىلىمات مەسىلىسىگە ئەھمىيەت بېرىپلا قالماي، مودا لايىھەلەش ئۈچۈن يىغىۋېلىنغان ماتېرىياللارنى ئىشلەتكەن. ئۇندىن باشقا، ئۇ يەنە ئاشكارا ھالدا پۈتۈن دۇنيانى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا ئەھمىيەت بېرىشكە چاقىرغان. بۇ سەۋەبتىن ئۇ خىتاي دۆلەت تاراتقۇلىرى يەر شارى ۋاقتى گېزىتىنىڭ دىققىتىنى قوزغىدى. 2-ئۆكتەبىر كۈنى پارىژدىكى شىۋېتسىيە ئاكادېمىيىسى لويىس سىننىڭ رىياسەتچىلىكىدە مودا كىيىم ۋە مۇھىت كىشىلىك ھوقۇق توغرىسىدا لېكسىيە سۆزلەش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. ئاتالمىش شىنجاڭدىكى ئىشلەپچىقىرىش كارخانىلىرىنى بايقۇت قىلىشتا تەشكىللەشتە باشلامچى بولغان فرانسىيە پارلامېنت ئەزالىرى، يارلىقتىكى ئەخلاق تەشكىلاتىنىڭ باياناتچىسى ۋە ياۋروپا ئۇيغۇرلار بىرلەشمىسىنىڭ رەئىسى دىلنۇرلارمۇ سۆز قىلغان. فرانسىيە رادىيو ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى لويىس سىندىن ئۆزىنىڭ ئۇيغۇرلار ئۈچۈن سۆزلەۋاتقىنىغا بىر يىلدىن ئاشقانلىقىنى، كونكرېت تەسىرى بار يوقلۇقىنى سورىغاندا، لويىس سىن جاۋاب بېرىپ، ناھايىتى چوڭ ئۈنۈملۈك بولغانلىقىنى، ئۆزىنىڭ ئىلگىرى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى ۋە دۇچ كەلگەن ئازاب-ئوقۇبەتلىرىنى بىلمەيدىغانلىقىنى، كېيىن تاراتقۇلاردىكى خەۋەرلەر ۋە ئەتراپىدىكى ئۇيغۇرلار بىلەن بولغان ئالاقە ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرغا ئېلىپ كەلگەن ئاپەتلىرىنى چۈشىنىپ يەتكەنلىكىنى، شۇندىن كېيىن ئۇيغۇرلار ئۈچۈن سۆزلەشنى باشلىغانلىقىنى، ئۆزىنىڭ تىرىشچانلىقلىرى بىلەن چەت ئەلدە نۇرغۇن ياشلارنىڭ كىيىم-كېچەك سېتىۋالغاندا، كىيىم-كېچەكنىڭ كېلىپ چىقىشىغا دىققەت قىلىدىغانلىقىغا، تاۋار، ئەخلاق ۋە مۇھىتنىڭ مۇناسىۋىتىگە دىققەت قىلىدىغانلىقىنى ھېس قىلىشقا باشلىغانلىقىنى ئېيتقان. 12-ئۆكتەبىر كۈنى چەت ئەلدىكى كىشىلىك ھوقۇق تورىنىڭ خەۋەر قىلىشىچە، بىر قىسىم خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى شى جىنپىڭغا خەت ئەۋەتىپ، خىتايدىن قىيناشقا قارشى تۇرۇش ئەھدىنامىسىنى يولغا قويۇشنى تەلەپ قىلغان. ئوچۇق خەتتە خىتاي ب د ت نىڭ قىيناشقا قارشى تۇرۇش كومىتېتىغا ئەڭ يېڭى توختام تۈزگۈچى دۆلەت دوكلاتىنى تاپشۇرۇش مۆھلىتىنىڭ ئەسلى 2019-يىلى 9-دېكابىر ئىكەنلىكىنى، لېكىن 3 يىلغىچە تاپشۇرمىغانلىقىنى، ئۆزلىرىنىڭ بۇ خەتنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى چېگرا ئىچىدىكى ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلارغا ۋاكالىتەن يېزىپ، خىتاينىڭ يۇقىرىقى دوكلاتنى دەرھال تاپشۇرۇشىنى تەلەپ قىلغان. ئوچۇق خەتتە يەنە بۇنداق خەلقئارالىق مەجبۇرىيىتىنى ئادا قىلىشنى خالىماسلىق خىتاينىڭ ئۆز چېگراسىدىكى كىشىلىك ھوقۇقنى قوغداش مەسئۇلىيىتىدىن قېچىشقا ئۇرۇنۇۋاتقانلىقىدىن دېرەك بېرىدىغانلىقىنى، بۇ ئەيىبلەشنىڭ نۇرغۇن گۇۋاھچىلار تەرىپىدىن ئىسپاتلانغانلىقىنى، يەنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار، تىبەتلىكلەر، شۇنداقلا خىتاي پۇقرالىرىنىڭ قانۇنسىز ۋە مۇددەتتىن بۇرۇن تۇتۇپ تۇرۇش ئورۇنلىرى، ساقچى ۋە بىخەتەرلىك ئورگانلىرىغا دەرىجىدىن ھالقىغان قانۇنسىز ھوقۇق بېرىلگەنلىكىنى، سىياسىي مەھبۇسلارنىڭ ئاساسلىق كىشىلىك ھوقۇقنى خالىغانچە دەپسەندە قىلغانلىقىنى بىلدۈرۈپ، كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچىلارنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن سىياسىي مەھبۇسلارنىڭ خىتاي ساقچىلىرى ۋە دۆلەت بىخەتەرلىك خادىملىرىنىڭ قىيناش ۋە ناچار مۇئامىلىسى ئاستىدا داۋاملىق ئۆلۈۋاتقانلىقىنى دەلىللەر بىلەن كۆرسەتكەن. ئوچۇق خەتكە ئىمزا قويغان كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بولسا قىيناشقا قارشى تۇرۇش تەشكىلاتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تورى، تىبەت كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە مەركىزى، خىتاي كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچىلار، خىتاي كىشىلىك ھوقۇق ۋە جەنۇبىي موڭغۇلىيە كىشىلىك ھوقۇق ئۇچۇر مەركىزى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان. ئىجتىمائىي تور سۇپىلىرىدا تارقالغان رەسىملەردىن مەلۇم بولۇشىچە، 13-ئۆكتەبىر، يەنى بۈگۈن ئەتىگەندە بېيجىڭنىڭ شىمالىي 3-ئايلانما تاشيولىغا جايلاشقان سىتۇڭ كۆۋرۈكىگە ئىككى پارچە ئاق رەڭلىك رەختكە قىزىل رەڭدە خەت يېزىلغان چوڭ تىپتىكى لوزۇنكا ئېسىلغان. بۇ لوزۇنكىلارنىڭ بىرىگە «ۋىرۇس تەكشۈرۈش كېرەك ئەمەس، تاماق كېرەك، كارانتىن كېرەك ئەمەس، ئەركىنلىك كېرەك، يالغانچىلىق كېرەك ئەمەس، غۇرۇر كېرەك، مەدەنىيەت ئىنقىلابى كېرەك ئەمەس، ئىسلاھات كېرەك، داھىي كېرەك ئەمەس، سايلام كېرەك، قۇل بولمايمىز، پۇقرا بولىمىز.» يەنە بىرىگە بولسا «دەرس تاشلاپ، ئىش تاشلاپ، دىكتاتور دۆلەت ئوغرىسى شى جىنپىڭنى ئاغدۇرۇپ تاشلاش كېرەك» دېگەن جۈملىلەر يېزىلغان ئىكەن. توردا تارقالغان قىسقا ۋىدېئولاردىن مەلۇم بولۇشىچە، نەق مەيداندىكى ياڭراتقۇدا لوزۇنكىغا يېزىلغان مەزمۇنلار قايتا-قايتا قويۇلغان. ئۇنىڭدىن باشقا، كۆۋرۈك ئۈستىدىن قويۇق قارا ئىس تۈتەك كۆتۈرۈلگەن كۆرۈنۈشلەر ئەكس ئەتكەن. بايراقنى كىمنىڭ ئېسىپ قويغانلىقى ياكى كۆۋرۈكتىن نېمە ئۈچۈن قارا ئىس تۈتەكنىڭ ئۆرلەۋاتقانلىقى تېخىچە مەلۇم ئەمەس. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن مۇناسىۋەتلىك رەسىم ۋە ۋىدېئولار خىتاي تورلىرىدىن تېز سۈرئەتتە ئۆچۈرۈۋېتىلگەن. ئەمما تىۋىتتېر قاتارلىق خەلقئارا ئىجتىمائىي تاراتقۇلاردا، شۇنداقلا خەۋەر قاناللىرىدا تېز سۈرئەتتە تارقالماقتا. شاڭخەي ئاھالىلىرى ئارىسىدا سۇ كەمچىلىك خەۋىرى بىلەن پۇقرالارنىڭ ئالاقىزادىچىلىكىنى كەلتۈرۈپ چىقىرىپ، بىر كېچىدىلا جىددىي سۇ ساقلىشىغا سەۋەب بولغان. شاڭخەي ھۆكۈمەت دائىرىلىرى ناھايىتى تېزلا بۇ مىش-مىش پاراڭغا رەددىيە بەرگەن بولسىمۇ، ئەمما خەلق ئاممىسى ھۆكۈمەتكە بولغان ئىشەنچىسىنىڭ يوقالغانلىق سەۋەبىدىن قوبۇل قىلمىغان. 10-ئۆكتەبىر كۈنى شاڭخەينىڭ ئىچكى خەۋەرلىرىدە شاڭخەينىڭ ئۈچ چوڭ سۇ ئامبىرىنىڭ سۇ مەنبەسىنىڭ تۈگەپ كەتكەنلىكىنى، سانائەت سۈيىگە كاپالەتلىك قىلغىلى بولمايدىغانلىقىنى، دېڭىز سۈيىنىڭ بۇرۇلۇشى سەۋەبىدىن پۇقرالارنىڭ ئىچىملىك تۇرۇبا سۈيىنىڭ سۈپىتىمۇ ئۆلچەمدىن ئېشىپ كەتكەنلىكىنى، دائىرىلەرنىڭ ھەر كۈنى جياڭسۇغا پاراخوت ئەۋەتىپ، جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇش ئۈچۈن سۇ توشۇۋاتقانلىقىنى خەۋەر قىلغان. بۇ خەۋەر تارقالغاندىن كېيىن، شاڭخەي ئاھالىلىرى بىر كېچىدىلا سۇنى زاپاسلاشقا باشلىغان. خىتاينىڭ يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش سىياسىتى كىشىلەرنى داۋاملىق ساراسىمىغا سالماقتا. بىر نەچچە كۈن ئىلگىرى خىتاينىڭ زوراۋان تاراتقۇلىرى ھەرىكەتچان تازىلاشنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن بارچە ئۇسۇل قوللىنىدىغان بىر يۈرۈش ماقالىلەرنى ئېلان قىلغان. شاڭخەي توختام مۇددىتى 2 يىل بولغان نەچچە يۈزلىگەن يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش خادىملىرىنى قوبۇل قىلىپ، قاتتىق يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش ئىستراتېگىيىسىنىڭ تېخى ئاخىرلاشمىغانلىقىنى بىلدۈرگەن. نۇرغۇن كىشىلەر ئۆزلىرىنىڭ خىتاي كومپارتىيىسىغا بولغان ئۈمىدسىزلىكىنى ئىپادىلىگەن. خىتاينىڭ بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشى چەت ئەللەردە توسالغۇلارغا ئۇچرىغان. بۇ تۈرگە قاتناشقان قەرز ئالغۇچى دۆلەتلەردىكى قەرزنى قايتۇرالماسلىق مەسىلىسى كۈنسېرى ئېغىرلاشماقتا. ئۇل ئەسلىھەنى ئىلگىرى سۈرىدىغان ھالقىلىق ئورۇنلارمۇ ئۆزلىرىنىڭ قەرزى ۋە ئىقتىسادىي خەۋپىنىڭ شىددەت بىلەن ئۆرلىشى سەۋەبىدىن غايەت زور تىجارەت بېسىمىغا دۇچ كەلگەن. 2013-يىلدىن باشلاپ خىتاي بىر بەلباغ بىر يول تەشەببۇسىغا 1 تىرىليون دوللار خەجلەپ، ئۇل ئەسلىھە قۇرۇلۇشى ئارقىلىق ئاسىيا، ئافرىقا ۋە لاتىن ئامېرىكىسىدىكى تەسىرىنى كېڭەيتىشكە ئۇرۇنغان. خىتاي قاتناش قۇرۇلۇش گۇرۇھىنىڭ سرى لانكىنىڭ ھامبانتوتا پورتىنى تەرەققىي قىلدۇرۇشى خىتاينىڭ قەرز تۇزاق دىپلوماتىيىسىنىڭ تىپىك ۋەكىلى دەپ قارالغان. 2017-يىلى سرى لانكا ھۆكۈمىتى قەرزنى ۋاقتىدا قايتۇرالمىغاچقا، پورتنىڭ ئىشلىتىش ھوقۇقىنى خىتايغا تاپشۇرۇشقا مەجبۇر بولغان. بۈگۈنكى كۈندە خىتاينىڭ بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشى ئاستا-ئاستا مۈشكۈل ئەھۋالغا چۈشۈپ قالغان.